بسم الله الرحمن الرحيم وبه نستعين. تمام مؤمنين لن بندہ حقیقی گزارش پوجورین تمام مؤمن مؤمنہ کو نماز رانسوسی حفظ نفس پو واجبین چانا در ایام محرم لب ایام محرم یا نوک यूलना रामसुस हिफाजत बसे एहतियात नंबो लापों खुशे स्मन तांसे मातम सरयान उछल सा मातम सरयान योंग सा मक्स पुतान से यों मत पो अज हद जरूरी इंजोना हफ्ज नफुज वाजिबिन خود امام حسین پی اپو کرے کسر مولیت چینی مصیبت پو بطیک کھنتی نام سنگ ہندی کا ضرار چک لب تو دے ضرار پو کھنتاں لب نکتو کھنتی حفظ نفس پو واجبین شانا اعتماد پو دیوئین تمام مومن و مومنات ڈسٹرک کرگلی مومن مومنہ کن گملا اجتماع پو مامو مبا ایسو پی تحت دوگ سے خوین رولی تحت دوگ سے مجلس پو برپا باتو نتی کا فرزن دینونا سپرچ چک دوین مراجع اعظام کن حججین اسلام کن مقام معظم رہبری حضرت آیت اللہ خامنئی بدہ ذلہ العالی آت اللہ مکارم شیرازی آت اللہ وحید و خراسانی باقی مراجع کن آت اللہ سستانی پہ پسندیو مولد ایسو پی تحت رول تحت دو پگو شدین دو جند سنالگنا لازم اندرے چیز بنا لینا ناتم مجتہید تعلید بکنین مجتہید زدخان پسان غتز باغ و شدین چالا خوین زرد یعنی اجتماع مامو موس غری طرف نا دو ان چی غتان گا چی پربلون چی میچھا چا بسے دی مجلس پو امام حسین مجلس پو برقرار بچا باقی والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ